گیش تفصیلاتاں زانیں بشیر بلوچ ءَ چی۔ جی بشیر بلوچ، چی صورتحال ایں؟ جی بالکل، ہمے کہ استیں سیلاب ءَ پنجاب ءَ ہم تباہی مچائینگی پھرا کہ استیں، ہمے سیلاب ءِ آپ کہ استیں ہما تیزی ءَ گوں اے ٹائم ءَ سندھ ءِ دریائے سندھو ءِ گڈو بیراج مقام سرا کہ استیں ہما پجانا روغیں۔ وقتی کہ استیں سندھ حکومت طرفا اے مزنیں کہ استیں ہما بورڈ کہ استیں ہما ڈکلیئر کھدے جریں۔ اے ٹائم ءَ گوستگیں 24 کلاک ہورا کنوں تو گوستگیں 24 کلاک دوران کہ استیں ہمے آف ہم دے تقریباً 24,000 ءَ چہ گیش کہ استیں ہمائی ہمے اضافہ بیشو چکسی ایں۔ اے ٹائم ءَ تقریباً ہما گڈو بیراج سرا کہ استیں ہمے آف بڑزی سطح ہم کہ استیں الگ ایں، ہما کہ استیں ہمائی آمد 544,000 ایں، جدید ہمائی اخراج کہ استیں 514,000 بدائنگا۔ ہمے ما وتی گندوخان بدائنو تقریباً محکمہ کہ استیں موسمیات طرفا یا سندھ حکومت طرفا ہورا کنوں تو ہمائی ہمے گوشگ ایں تقریباً 15 تاریخاں تک کہ استیں ہمے آف ہم کہ استیں تیزی ہم ہمے گیش بیانا اضافہ بیرو۔ ہمے اندازہ ہمے کنوں کہ تقریباً 7 چہ 8 لکھ کہ استیں ہما کیوسک کہ استیں آف ءِ آؤخ ءِ اندیشہ ایں۔ اگر ہما 8 لکھ آف کیوسک کہ استیں آ گئے تو گڑا کہ استیں گڈو بیراج ءِ کہ استیں علاقہ پھر کشمور ہورا کنوں، گھوٹکی ہورا کنوں، ہمے علاقہ ءِ کہ استیں کچا علاقہ ایں، ہماند کہ استیں ہما کچا علاقہ کہ استیں ڈبی رو، ہماند کہ استیں آف آختہ بیگیں۔ لیکن سندھ حکومت دومی طرفا ہمے دعویٰ کنگیں، ہمائی ہمے گوشگیں کہ ما کہ استیں تقریباً تیاری مکمل وسی کھدیوں، ہمے آف کہ استیں آسانی ءَ گزری رو۔ جی بانک۔ جی، باز منت وار بشیر بلوچ۔